ذيشان علي ابڙو سکر واري جي نانء مفلس زرداري جو غزل. هن جي وفا ڪهاڻي واقعي امر هئي. هن جي وفا ڪهاڻي واقعي امر هئي. بي لوث هئي محبت پر مختصر هئي. چهرو گلاب جهڙو جوڀن سنڌو ندي. چهرو گلاب جهڙو جوڀن سنڌو ندي. ايڏي حسين هوندي دل جي پٿر هئي. تون خودڪشي کان پهريان سوچين ته ها چريا. تون خودڪشي کان پهريان سوچين ته ها چريا. ڳاڙهي وڳي ۾ تو لئه ڪا منتظر هئي. ميهار ڏي وڃڻ کان روڪيو نه پاڻ ٿيس. ميهار ڏي وڃڻ کان روڪيو نه پاڻ ٿيس. ڀيلو ڀڄي پوڻ جي هن کي خبر هئي. خانه بدوش سپنن نيڻن کان ٿئي پڇو. خانه بدوش سپنن نيڻن کان ٿئي پڇو. ڇا زندگي جڳن کان رڻ جو سفر هئي؟ توسان هزار عمريون مفلس جيان ها پر. توسان هزار عمريون مفلس جيان ها پر. افسوس آ جو مون وٽ هڪڙي عمر هئي.